السلام علیکم، کیا حال ہے پیارے دوستو؟ ٹھیک ہوسو؟ تے میں محمد عمران، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل جیو سرائیکی وسیب۔ تے الحمدللہ اللہ پاک دے کرم اور فضل دے نال ساݙے ایں ولاگ دے نال حاضر تھی ڳئے۔ اگر جنہاں بھائی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی ونڄ کے سبسکرائب کر ݙیو، کیونکہ اڄ دا ولاگ بہت انٹرسٹنگ تھیوݨ والا ہے۔ الحمدللہ کائنڈلی اساں سائیکل دے اتے ویندے پئے سے ولاگ بݨاوݨ۔ ماشاءاللہ چیک کرو، ساݙے واسطے سائیکل وی کافی ہے۔ کوئی اساں کوئی وݙے یوٹیوبر تاں ہیسے کائنا، سرائیکی مزاج دے لوگ ہیسے۔ تے چھوہر تاں حالے تک کائنی آئے نیٹ دے اتے، تاں انشاءاللہ ݙیکھو ویندے پئے سے۔ اڄ تہاکوں ݙکھیندے پئے سے اپݨی دیہات لائف کہ کتنے خوبصورت ماحول، کتنی انجوائے دی زندگی ہے۔ ماشاءاللہ چیک کرو دوستو، اتھاں پاݨی مال پیندا پئے جانور۔ ماشاءاللہ دوستو، تساں ولاگ کوں اینڈ تک ضرور ݙیکھݨا ہے تے ساݙے یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب کر ݙیو۔ اے جئی ویڈیو انشاءاللہ اساں تہاکوں پہنچیسوں۔ ماشاءاللہ ماحول چیک کرو، بارش آ ڳئی ہے تے چیک کرو ماحول انجوائے دا ہے۔ نہر اچ ٻہوں زیادہ ٹھنڈا پاݨی ہے، منجھی نہیں پیندیاں پاݨی اس وجہ کر کے۔ ماشاءاللہ دوستو، چیک کرو نظارہ۔ جی دوستو، ماشاءاللہ موسم بہار آ ڳئی ہے۔ لوگ اڄ کل درخت لیندے پئے ہن، اسیں لائے ہن، ݙیساں زیادہ نہیں لائے کہ ساݙے کول رقبہ کم ہے نا اتنا، لیکن لوگ لیندے پئے ہن۔ ماشاءاللہ چیک کرو، ہر چیز پھٹدی پئی ہے، شاخاں کڈھیاں دی۔ ماشاءاللہ کݨکاں دا ماحول چیک کرو، تقریباً 1.5 مہینہ بعد انشاءاللہ پک آسن دوستو۔ ماشاءاللہ جی دوستو، چیک کرو نظارہ، جانور پاݨی پی کے ویندے پئے ہن دوستو۔ بہت زیادہ ٹھنڈا پاݨی ہے۔ ماشاءاللہ اساں اتھاں ٹریکٹر دے نال ہل مرویندے پئے سے۔ اتھاں سبزی دا موسم آ ڳیا کہ اساں سبزی لیندے پئے سے۔ ماشاءاللہ چیک کرو، تے اتوں ماہ رمضان آوݨ والا ہے، اساں کہ جلدی جلدی بیج گھنوں۔ ولا گرمیاں اچ ٻہوں ضرورت تھیسی، اہم ہوندی ہے سبزی۔ ماشاءاللہ ٹریکٹر دا زور چیک کرو، چنڳا ٹریکٹر ہے، فیئٹ ہے پیا۔ ماشاءاللہ ماحول انجوائے دا ہے۔ اپݨے دیہات لو، اپݨے گاؤں ہے اتھاں۔ اے اپݨا وی خود دا رقبہ ہے، الحمدللہ۔ ماشاءاللہ دوستو، چیک کرو، نظارہ چیک کیتا کرو۔ تہاکوں ٻہوں ٻہوں چیزاں ݙکھیسوں اپݨی سرائیکی لائف دے اندر اندر، اپݨا سرائیکی کنٹینٹ اساں بݨاوݨے انشاءاللہ۔ تساں دوستو سپورٹ کرو۔ الحمدللہ ساݙے گاؤں دی مسجد دا رگڑائی تھیندی پئی ہے۔ چیک کرو دوستو، مشین آ ڳئی ماشاءاللہ۔ انشاءاللہ ماہ رمضان توں پہلے پہلے کمپلیٹ تھی ونڄݨا ہے۔ اے ݙو ݙینہہ، وار ݙو دے اندر اندر انشاءاللہ کمپلیٹ کر گھنسی مستری۔ تے لاؤ توں ماہ رمضان آ ویسی۔ تاں دوستو، اگر جنہاں دوستاں کوں ساݙا ولاگنگ اچھی لڳدی پئی ہے تاں ونڄ کے سبسکرائب کر ݙیو۔ تہاݙا اپݨا ہی چینل ہے جیو سرائیکی وسیب۔ کمال ہن محبتاں تہاݙیاں۔ ماشاءاللہ۔ ٻہوں اچھا کم ہے یقیناً مسجد دا۔ کوئی گھبراوݨ والی ڳالھ ہے نا۔ ماشاءاللہ چیک کرو دوستو، اے بجلی دے نال کنیکشن ہوندا ہے، مشین بجلی نال چلدی پئی ہے۔ ماشاءاللہ کتنی خوبصورتی ݙکھیندی پئی ہے دوستو۔